بنبي نربيا ورسولا مدني. بأخيه يصد الله مسمى بليا وبنوها بتولا بوالدتا والسبتا والشبلا هما نجل زكيما بسجا ديب بالباكره والصادق حقا بموسى ورزا وتقيا ونقيا وبزل اسكر والحجات القائم بالحق الذي يضرب مصائف بحكم عزليا بتقبل بقبول حسن رب دعانا وبعليا بعليا بعلي يا صاحب الزمان وادركنا بحق دم الله فضل الشهداء اللهم صل على محمد وآل محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بآواز بلند پڑھو اللہم صلی علی محمد و آل محمد کائنات دا خالق تہاڈا ٹر آیا منظور فرماوے بانیاں دس پہ ماتم وچھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر مومن موالی نو مل ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے ہر مومن موالی نو مولا حج و زیارات نصیب فرماوے ہر مومن موالی دے بچیاں دی مولا زندگی دراز فرماوے جنہاں جنہاں مومناں میرے ذمے دعائیں لائیاں ہیں امام حسین دے صدقے اپنی بارگاہ وچ قبول فرماؤ سادات دے ویڑے قیامت تک وسدے رہوں میں حقیر دی نوکری اپنی بارگاہ وچ قبول فرماون ساری پہلی تے آخری بہت وڈی دعا ہے ساڈے بارویں امام زمانہ دا جل ظہور فرماون سینے میں اگر حضرت عمران نہیں ہے سلامت رہو زندگی دراز ہو بسم اللہ کرا مولا تو سلامت رکھیں سینے میں اگر حضرت عمران نہیں ہے یہ طے ہے یہاں کفر ہے ایمان نہیں ہے شہباز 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 سلامت سلامت رہو بھائی سلامت رہو بھائی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سینے میں اگر حضرت عمران نہیں ہے یہ طے ہے یہاں کفر ہے ایمان نہیں ہے وعدہ سرور کے نکاح خان سے ہو جس کو عداوت مر جائے گا مسلح پہ مسلمان نہیں ہے شہباز شہباز بھائی شہباز سلامت رہو بھائی سلامت رہو بھائی سلامت رہو زندگی دراز ہو میں بسم اللہ کرا حق کی بسم اللہ کرا حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر کنکر تلاش کرتے ہو گوہر کو چھوڑ کر شاباش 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 حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر کنکر تلاش کرتے ہو گوہر کو چھوڑ کر فرمان مصطفیٰ ہے پلو سے باندھ لو نسلیں حرام ہوتی ہیں حیدر کو چھوڑ کر شاباش شاباش بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی حیدری
سلوات بابا جی بلند پڑھو نہیں ایڈی تھکی ہوئی سلوات تو آپ تھکے ہوئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین الصلوات وخاتم النبیین وما ارسلناک الا رحمۃ للعالمین صلوات عابد کو رات رو آ گئے دربار شام شل وستے رہو بھائی سلامت رہو سوائے غم میں حسین دے مولا تو نکل غم میں دے میں بسم اللہ کروں بابا سین راضی ہونے بھائی بسم اللہ کروں بسم اللہ کروں بابا عابد کو رات رو آ گئے دربار شام بسم اللہ کرو نہ ہوئے آشام نہ رلنا علی دیاں دھیاں بسم اللہ عابد کو رات رو آ گئے وہ دربار شام دے سفر تنگ جائے وہ بازار شام شاباش شاباش بھائی بسم اللہ بسم اللہ کرو بسم اللہ کرا بسم اللہ کرا جی نو کرا بابا لکھ فری پڑھا سین راضی ہو بھائی بسم اللہ سننا زندگی ساری وہ نروار شام واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میں نہ کروں میں بسم اللہ کروں بسم اللہ کروں بسم اللہ کروں بسم اللہ کروں مقصد بدل وہ اذان دا جدا قیدی شام چ گئے نے وہ پانچ وقت نماز دا کٹھ کر کے پیو پوتر نو مار دیں شاباش شاباش بھائی سلامت رہو بھائی بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا گیا مقصد بدل ازانا دا جدا قیدی شام چ گئے نے پنج وقت نماز دا کٹ کر کے وہ پیو پتر نو مار دیں بسم اللہ کروں میں بسم اللہ کروں
خیمے ساڑ دے رہے میں او جن مان رج کے نہ جایا اونو سانگت چاڑ دے. شاباش شاباش بھائی. بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا. ایک وین ہور پڑھ دا بھائی. پڑھ دا پیا شام دی جامیا وہ مسجد وچ ہوئے قیامت خیز اعلانے وہ جے اکبر پالے آئے برکیوں میں چوندا اپنا سارے اورے. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ. بسم اللہ کرا بھائی بسم اللہ کرا. جتنے مومن حسین دی ماں نوں مکان پڑھیں ہر نماز دے بعد دعا منگی کر پنج پوتروں نی تھی ضرور ہوئی. جڑا بندہ حسین دی مجلس سچ بیٹھا تے دھی وی رکھدا ہے ہاتھ بن کے منت کرے نا پتر نال دھی دی قدر ڈھیر کرے. شاباش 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 بھائی شاباش بھائی. دھی دی قدر ویکھنی آئی تاج شام نو جدہ گھر ونے ایک میری پوتر نو جھنک نے میں جیڈا شریف اسی غصے نال ویکھ سی جدہ دھی نو جھنک دے سے سر جھکا کر کے آکسی بابا جھڑکا جو دینا ہے میں چوکھا رہنا ہے. شاباش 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 بھائی. ماں حسین دی راضی ہونے ماں حسین دی راضی ہونے. دھی دی قدر ویکھنی آئی تا کدائی دھی نو وہڑے چو خالی ٹورے تینو حسین دا واسطہ دروازے تے کھڑ کے دھی دا ٹرنا ویکھے جے تائی تیرا دروازہ نظر آسی کانڈ نہ کرے سی دعا دے ہاتھ اٹھا کے آکسی بابا میں تا ٹوری وی نہیں ہاں پترا نال وستر. شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی. سلامت رہو بھائی سلامت رہو بھائی. سینگا جی نے بھائی او دھی دی قدر کرن والا کہنا تے جڈا بندہ غریب ہوئے کدائیوں دے کول پچھے تیری دھی دی قبر کتھے مدت تو بعد پچھے تے تینوں دھی دی قبر وکھائی سی آئی دا غریب دھی دی قبر نہیں بھلدا کدائی اللہ رسول دے روزے دلائے ہونی جالیا چت پا کے آنکھیں آپ دا بستا پیا ہے تیری دھی دی قبر. ماں حسین دی راضی ہونے ماں حسین دی راضی ہونے. آئی دا مسلمان آ دے میں درود پڑھا تا محمد سن دے او ظالم مسلمان تیرا درود سن لیندا ہے دھی دے وین نہیں سندا. جسلے مسلمان مرے دے رہن قبر چوا دریا نہ مارو میری کعبۃ لے میری ایڈی غریب دھی جیند دنیا تے پھرا. اور رومن لیو آج بھی ہر جمعرات نبیاں دا سردار نبی نجف علی دی مزار تے آندے دوئے ہتھ متے تے رکھ دے امیر کائنات میرا سلام ہوئی علی دی قبر ہلوندی ہے ہلوا لمبی تساں سردار ہو میں علی غریب ہاں آدن کیویں غریب ہے علی دا اس گلو غریب تیری ایک دھی آئی میری اترایا روائندی گل تیری بھاویں کئی قبر تیرے شہر چ میری ادرے رول گئیاں قبر نال قبریں نہیں رلیاں کئی شام ستی ہے کئی لاہور دوے ہستیاں رل کے جدہ کربلا حسین دی مزار تے آندے ہتھ متے تیرا کیا دن حسین اساں تیرے ممنون ہیں
ਹੁਸੈਨ ਤੋਂ ਐਡੀ ਵੱਡੀ ਕੁਰਬਾਨੀ ਦਿੱਤੀ ਹੈ, ਕਹਿਣਾ ਦਾ ਵੱਡਾ ਮੀਰ ਤੂੰ ਹੈ। ਸ਼ਬੀਰੋ ਕਿਆ ਦਾ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਾਨਾ ਤੁਸਾਂ ਮੀਰੋ, ਬਾਬਾ ਤੁਸਾਂ ਮੀਰੋ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਗਰੀਬ ਹਾਂ। ਆਦਨ ਕਿਵੇਂ ਗਰੀਬ ਹੈ, ਆਦਾ ਤੁਹਾਡੀਆਂ ਧੀਆਂ ਜਿਤਨੀਆਂ ਰੁਲੀਆਂ ਨੇ ਜਦਾਂ ਕਬਰਾਂ ਚ ਗਈਆਂ, ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਹਨ। ਜਦਾਂ ਮੇਰੀ ਕਬਰ ਚ ਗਈ ਹੈ ਹੱਥ ਵੱਧੇ ਆਦੀਆਂ, ਇਸ ਜਾਤ ਰਾਤ ਨਾ ਰੋ, ਮੈਂ ਕੋਈ ਕੱਪਾ ਨਾ।